Bonsoir tout le monde. Dans cette vidéo, on va commencer l'étude de l'unité numéro 4, les phénomènes géologiques accompagnant la formation des chaînes de montagnes et leur relation avec la tectonique des plaques. Dans la séance dernière, nous avons entamé un rappel concernant la tectonique des plaques. Et comme vous le savez déjà, nous avons subdivisé les frontières ou bien les limites des plaques selon trois types. Les limites de convergence, les limites de divergence et les limites de coulissage. Dans cette partie, on s'intéresse toujours aux limites de convergence. Pourquoi? Parce que dans ces limites, ou bien dans ces zones, il y a la formation de chaînes de montagnes. هنا فين كيكونوا عندنا هاد النشأة ديال الجبال ولا هاد لا فورماسيون ديال لي مونتاني اللي دوينا عليهم. Donc, on commence par la subduction. On a trois phénomènes nécessaires pour la formation de chaînes de montagnes. On a la subduction, l'obduction et la collision. On va commencer par la subduction. Qu'est-ce que la subduction? Donc, la subduction, c'est l'enfouissement de la croûte océanique sur la croûte continentale. ملي كنجيو هنا كنلقاو واحد لا croûte océanique subduite يعني غارقه هنايا وداخله وكنلقاو واحد لا croûte continentale اللي هي كنقولوا عليها chevauchante او بيان هي اللي راكبه هي اللي طالعه فوق من هاد لا زون هادي. علاش؟ حيت هاد لا croûte océanique عندها واحد لا densité اللي هي plus élevée par rapport هاد لا croûte continentale. Très bien. Donc في هاد لي ليميت هادو اللي كيكونوا كيف قلنا دي ليميت convergence, on a deux types de caractéristiques. Les caractéristiques structurales et les caractéristiques pétrographiques. غادي نعاود معكم la définition ديال la subduction. C'est l'enfouissement de la croûte océanique plus dense sous la croûte continentale moins dense. Très bien. Concernant les caractéristiques structurales, on commence par la formation d'une fosse. حفرة. تولي عندنا ملي كتدخل هاد لا زون هادي ولا كتدخل هاد لا كروت اوسيانيك كتخلي ليها واحد الحفرة تخلي هاد لا فوس هادي ها هي هنا في هاد لا بارتي. تري بيان. وفي هاد لاغاشمون حيت هنا كاينين دي فروتمون كاين احتكاكات في هاد لي فروتمون كيعطيونا واحد لا فورماسيون ديال لي سيديمون هنايا وعندهم واحد لو نون بريزم d'accrétion. Ce sont des sédiments océaniques. علاش؟ حيت لا كروت اوسيانيك هي اللي كيوقعوا لها هاد لي فروتمون هادو ou bien l'arrachement des sédiments. Très bien. فهاد لا زون اللي فيها هاد l'enfouissement كنشوفوا هنا des points. هادو ce sont des foyers. هادو بؤر des foyers de séisme. Donc هنا عندنا l'activité sismique كتكون طالعه بزاف. Donc une forte activité sismique. ولا قلنا une forte activité sismique كنقولوا معاها une forte activité volcanique. Donc هنا كيكون عندنا لي فولكان بزاف كيكون عندنا لي سيزم بزاف. Très bien. Donc je répète. قلنا la formation d'une fosse اللي جاتنا من هاد l'enfouissement ياك. قلنا la formation des sédiments océaniques ou bien prisme d'accrétion. L'activité sismique كتكون هنايا forte ومعها l'activité volcanique. Très bien. في هاد لا زون هادي كيكون عندنا حنا عارفين بلي عندنا دي فروتمون وعندنا لا بريسيون كيكون كبير يعني هنا غيكون عندنا دي ديفورماسيون تكتونيك تشوهات ولي تيب ديالهم ce sont des plis et des failles. Très bien. Par la suite كيكونوا عندنا الا شفتوا معايا هاد 1000 دوغري سيلسيوس فوالا 1000 كاينه هنايا قريبه لا سيرفاس نورمالمون خصها تكون في البروفوندور ياك. علاش؟ حيت هنا مني وقع هاد لونفويسمون هاد لي لين هادو اللي كيتسماو لي زيزوتيرم واش وقع لهم ولاو انكليني فوالا. دونك هنا خصنا نورمالمون نشوفو 1000 هنايا ولينا كنشوفوها قريبه لا سيرفاس. دونك هنا غنقولوا ولاو عندنا دي زانومالي تيرميك. سي بون. الا شفتوا معايا هاد لي فوايي هادو بيان هاد لي بوين هادو سيسميك اللي قلنا سميناهم دي فوايي حتى هما انكليني سولون هاد لا زون د لونفويسمون ياك وكلهم كيبانوا لينا ديريجي فيغ هاد لا كروت كونتينونتال. تري بيان. دونك هنا كنقولوا بلي هاد لي زون او بيان هاد لي فوايي سون انكليني سولون ان بلان اللي كيتسمى بينيوف. فوالا هاد لو بلان سميتو بينيوف. مزيان.
دونك في هاد لابارتي هادي حنا كنشوفو عندنا دي غولييف، عندنا تضاريس، فوالا منهم هاد لي سيديمون هادو، منهم حتى هاد لي فولكون انديزيتيك. فوالا هاد لابارتي كامله كيكونوا فيها دي غولييف. دونك هنا في عندنا لي مونطاني كيكونوا في هاد لا زون هادي. مزيان، هذا بالنسبه لي كاركتيرستيك ستركتورال، يعني اللي عندهم علاقه بلا ستركتور. الا شفنا لي كاركتيرستيك بيتروغرافيك كنلقاو عندنا دي بلوتون غرانو ديوريتيك، وكنلقاو عندنا دي فولكون انديزيتيك. دونك عندنا واحد لا روش اللي سميتها لونديزيت اللي كتكون هنايا في لا سيرفاس، وعندنا دي بلوتون غرانيتويد فوالا اللي كيكونوا عندنا كنشوفهم هنايا قرابين لا سيرفاس ولكن محسوبين في واحد بروفوندور. دونك هنا لا فورماسيون ديال هاد لي بلوتون هادو كتكون واحد كيف قلنا حنا ضروري هنايا ملي كتكون عندنا ان ماغما اللي غنهضروا عليها من بعد. ملي كتكون عندنا لا فورماسيون ديال هاد لي بلوتون لا كريستاليزاسيون ديالهم، يعني باش كيوليو هما كيكونوا ماغما باش كيبردوا كيوليو عندنا دي غوش. هنا راكم عارفين بلي لا طومبيراتور كتبقى مازال كبيره، دونك كتكون عندهم لا كريستاليزاسيون لونت تقيله شويه ديال فوالا ديال لا كريستاليزاسيون اللي ما كتبانش حتى كنطلعوا لا سيرفاس. دونك ملي كنطلعوا لا سيرفاس كتولي عندنا لا كريستاليزاسيون رابيد او بيان غوفخواديسمون رابيد، يعني تبريد. هنا التبريد كيكون لونت تقيل بشويه، علاش؟ لان لا طومبيراتور مازال طالعه. هنا لا طومبيراتور ضعيفه بزاف، علاش؟ عندنا لا سيرفاس. داكشي علاش كتعطينا هنا لا فورماسيون ديالاش ديال دي فولكون انديزيتيك اللي جاونا من هاد الماغما هادي. تري بيان. دونك هنا كيف قلت la présence de plutons granodioriques ou bien la présence d'une roche nommée andésite. Je répète, donc les caractéristiques structurales sont l'élévation de montagne, la formation d'une fosse océanique, la formation d'un prisme d'accrétion, les sédiments océaniques, les gens l'arrachement des sédiments océaniques, une forte activité sismique, une forte activité volcanique, des anomalies thermiques, la température اللي شفناها هي كبيرة بزاف وقريبة لا سيرفاس. وقلنا عندنا des déformations tectoniques sous forme des plis et des failles inverses. Concernant les caractéristiques pétrographiques, on a la présence de plutons granitoïdes, les adna في البروفوندور وعندهم refroidissement lent تبريد اللي هو بطيء، علاش؟ حيت لا طومبيراتور مازال كبيره. ملي كنوصلوا لا سيرفاس كنلقاو لا بريزونس دون روش نومي انديزيت. دونك لا ستركتور اللي غادي تكون هنايا غتكون اون ستركتور اللي هي غروني كتكون فيها حبيبات، لان ملي نقول لك refroidissement لونت بردوا بشويه عليهم عطاونا دي غران، وهذوك لي غران عطاونا لا ستركتور اللي هي غروني، واحد البنيه اللي هي محببه. ملي كنجيو هنايا لا سيرفاس كنلقاو ما هاد لا روش هادي ما خداتش وقتها في الغوفخواديسمون، يعني في التبريد ديالها، وكنلقاو بقاو فيها ديك كريستون اللي كيتسماو دي ميكروليت. فوالا لي ميكروليت، داكشي علاش كنقولوا لا ستركتور ديالها كتسمى ميكروليتيك. تري بيان. دونك كاين فرق ما بين غوفخواديسمون رابيد، يعني لا طومبيراتور ضعيفه دغيا وقع واحد الغوفخواديسمون رابيد، وهنا غوفخواديسمون لونت شويه عليها. دونك هنا عطاتنا ستركتور غروني وهنا ستركتور ميكروليتيك. تري بيان. فوالا دابا غادي ندوزو لا فورماسيون دان ماغما. هنا في لا زون ديال لا سبديكسيون ضروري تعرف هنا لا فورماسيون دان ماغما مهمه بزاف. منين كتجينا هاد لو ماغما هادي؟ دونك هنا الا مشيتي معايا هنايا هاد لا بارتي ديجا سي لو مونطو. فوالا كنا قلنا بلي هاد لا بارتي هادي فيها دي روش اللي كلهم دي بيريدوتيت. مزيان. دونك في هاد لا زون هادي اللي غيكون فيها لونفويسمون عندنا دي ترانسفورماسيون تحولات ديالاش ديال لي روش اللي هما بري اكزيستونت، كانوا عندنا صخور اللي هي قديمه. هاد لي روش هادو vont subir quoi? Des transformations selon quoi? Selon l'augmentation de la température et la pression. مهم بزاف ملي تعرف هاد لي زون هادو غادي يكون عندنا
des transformations les منين جاو من هذا l'enfouissement. Donc on commence par l'enfouissement de la croûte océanique sous la croûte continentale. Par la suite, l'augmentation de la température et de la pression, une transformation ou bien un métamorphisme des roches, donc le passage de la roche numéro 1 vers la roche numéro 2 vers la roche numéro 3. Le passage est accompagné par la libération de H2O, la libération de H2O. H2O مشى عندنا لهاد لا زون هادي اللي هي لو مونطو كانت فيها هاد لا روش هادي اللي سميتها بيريدوتيت. هاد لا روش لا طومبيراتور ديالها كانت كبيره بزاف سكيل في مني جبنا ليها هاد H2O وقعت عندنا واحد لا فيزيون بارسيال يعني انصهرت لينا هاد البيريدوتيت وإلا انصهرت لينا كتعطينا لا فورماسيون د ماغما صهاره. هاد لو ماغما كتم طالعه غادا لا سيرفاس فواحد لا زون اللي هي بريسيز كتبرد. مني كتبرد كتعطينا دي بلوتون غرانوديوريك او بيان غرانوديوريتيك او بيان دي بلوتون غرانيتويد. مني كنجيو لهاد لا بارتي اللي كتطلع الفوق لا سيرفاس كيف قلنا غوفخواديسمون رابيد كتعطينا دي فولكون انديزيتيك فوالا. وهنا كتكون عندنا لا فورماسيون دي ريلييف. Je répète. Donc, je commence par l'enfouissement de la croûte océanique sous la croûte continentale. Par la suite, transformation des roches ou bien métamorphisme des roches préexistantes avec la libération de H2O vers le manteau supérieur. Par la suite, fusion partielle du manteau, ainsi formation de magma. Ce magma va monter vers la surface. Il est accompagné par des matières visqueuses comme SiO2. هنا علاش كتولي هاد لو ماغما فيسكو؟ علاش؟ حيت كتلاقى مع دي ماتيير اللي هما كوم سيليس وهاد لا ماتيير هادي اللي كتخليها فيسكو. الا وصلت لنا البروفوندور هنايا وبردات كتعطينا دي بلوتون غرانيتويد ولا طلعت لا سيرفاس كتعطينا دي روش اللي هما سميتهم لونديزيت وكتعطينا دي فولكون. وهاد لي فولكون سون دي فولكون اللي هما اكسبلوزيف انفجاريه بركانيه انفجاريه مازيان. دونك هادشي اللي عندنا في هاد لابارتي هادي. غندوز معكم الملخص على باش تلقاو ما تكتبوا. Alors, la subduction est le processus d'enfouissement d'une plaque tectonique, c'est la plaque subduite, sous une autre plaque chevauchante. كنقدروا نلقاو la subduction entre la croûte océanique et la croûte continentale ou bien نقدروا نلقاو واحد la subduction اللي كاين ما بين la croûte océanique et la croûte océanique. هذا كيتسمى intra-subduction. إلا جينا نشوفوا les caractéristiques structurales غنلقاو l'élévation de montagne, fosse océanique profonde, forte activité sismique, forte activité volcanique, des anomalies thermiques, formation d'un prisme d'accrétion, plis et failles inverses. Concernant les caractéristiques pétrographiques, on peut citer la présence d'andésite, c'est une roche volcanique, et la présence de peloton granitoïde. Il y a de la partie اللي دوينا عليها قلنا بلي عندها refroidissement lent. Très bien.